ميرپور ماٿيلو ۾ واپڊا Mirpur Mathelo report Israr Bozdar hydro union جي اهم گڏجاڻي ڊويزن يونٽن تي تمام عهديدار بنا مقابلي ڪامياب ٿيندڙ عهديدارن کي گلن جا هار پارايا ويا تفصيل موجب ميرپور ماٿيلو ۾ ڊويزن هائيڊرو يونين جي اڳواڻي جي اهم گڏجاڻي ڊويزن آفيس ۾ ٿي گذري جنهن جي سربراهي اختر حسين پتافي ڪئي ان موقعي تي ڊويزن يونٽن جي نئين ڪابينا بنا مقابلي ڪامياب ٿي نئين چونڊجي آيل body ۾ Saleem Akhtar chairman Muhammad Arif general secretary منتخب ٿيا آهن جڏهن ته آر او آفيس لاء Hafeez Khoso chairman Waqar Gadani general secretary منتخب ٿيا. سب ڊويزن ميرپور ماٿيلو لاء Nazir Jalbani chairman ۽ Hadi Bakhsh Bozdar general secretary, Akhtar Pitafi joint secretary, Muhammad Din Dayo vice chairman, Muzaffar Soomro اطلاعات سيڪريٽري منتخب ٿيا. اوٻاوڙو سب ڊويزن لاء Akbar Ali Rind chairman, Javed Malik general secretary, Maqsood Kalhoro joint secretary, Zahid Hussain Bohar vice chairman منتخب ٿيا. ڪامياب ٿيندڙ سمورن عهديدارن کي هار پارائي مٺائي پڻ تقسيم ڪئي وئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو شائن ٽي وي نيوز.